سوچ دا آغا سر لاس کنو دا ساده مسلمانان دا چا تربیت چی پا قرآن و پا حدیث کنلو صرف دا مسلمانان دا محمد رسول اللہ سلام ملگریو او دا آغی سر سر دا اللہ رب العالمین مددو کلا چی دا اللہ رب العالمین مدد تا سرائی کد دنیا لخ کر استا مخلا و دریگ استا مخنسی واللہ دا طول لخ کر با اللہ رب العالمین تباہ کنو دا دین دسی دین دے چی دیکی با ضرور تا تکلیفون لغارا ورکے ولی دا دے بنیاد پا تکلیفونو باندے دے محمد رسول اللہ سلام چی کل دا دین بیان کرے دے خلقو ورلہ تکلیف ور کرے دے خو اغا تکلیفونو اغا رکاوتونا چی کم دا نبی صلی اللہ علیہ وسلم مخلا جور شلو اغی سزیوننی ولو سرد دی چی نبی صلی اللہ علیہ وسلم سر ساتا رٹی نوا کم فوج دا اغا سر لاس کنو دا ساده مسلمانان دا چا تربیت چی پا قرآن و پا حدیث کنلو صرف دا مسلمانان دا محمد رسول اللہ علیہ وسلم ملگریو او دا اغی سر سر دا اللہ رب العالمین مددو کل چی دا اللہ رب العالمین مدد تا سرائی کد دنیا لخ کر استا مخلا و دریگ استا مخنسی واللہ دا طول لخ کر با اللہ رب العالمین تباہ کیاو او کنے منے اوی گو رے مشرکانو گو رے مکہو گو رہی چی محمد رسول اللہ سلام تی نکل اوزی یو بکر صدیق رضی اللہ عنہ ورسر دی صرف دو خان دی او یو صادر چی نبی صلی اللہ سلام پا اوگا باندی راوا چھولو